السلام عليكم، كيف حالكم شباب؟ شراء طيبين، معكم عبد العزيز، رجعت لكم بالحلقة رقم 11 من لعبة فاينل فانتسي ريبيرث. تقول لي تضغط زر لايك وسبسكرايب، وشكرا شكرا، الله يسعدكم، شكرا على الدعم الجميل والمتواصل والتعليقات الحلوة، شكرا يا جماعة الخير، اتمنى توصلون دعمكم. وخلونا نكمل بسم الله، نكمل يا اخوان الحلقة الماضية على نهايتها فكر كذا، وصلنا اننا نلعب بزاك. خلونا نكمل ثاني مرة اعتقد ثاني حلقة بداها نلعب بزاك، رهيب صراحة عارفين، بس من ناحية القتال ما لعبنا فيه كذا، ما قتلنا فيه إلا بس فقط بداية اللعبة، عارفين دائما لما نلعب فيه بس كذا تمشي. أيوة معنا باكس ذا عارفين كيف يعني، أيوة تذكرت على نهاية الحلقة الماضية قال لي الحقني، وإحنا دحين اللي يسأل يقول عبد تبي الفصل رقم كم؟ إحنا يا جماعة الخير بالفصل العاشر واتشر أوف ذا فالي، تبي 60% مخلصين، فخلونا نكمل. اتوقع راح نخلص عدة الحلقة دي. فصل ده. Marco's done a real number on him. Doubt he's in for a speedy recovery either. But hey, hope springs eternal. Right. If he does recover, you can bet your ass he'll act like it was nothing. Shrug it off and say he's been through 10 times that shit. Are we talking about the same cloud? Come on. The guy's desperate to prove himself. Not like he needs to. Everyone knows he's a bona fide badass. Huh. Hey, why don't you try picking up some work as a merc? A zack of all trades. Why? Cause one's not enough. I don't think about it. A good date started right here. Did you hear? وكريرو جمع تقرير باكس كما موجود بالجزء الماضي. Get a load of this. Okay, let's see. The destruction of Sector 7 was orchestrated by Shinra themselves. We can't let those murderers get away with it. People of Midgar, fight back against our corporate oppressors by joining Avalanche. Seek us out at the lot off Petal Lane. Wow, that's bold. Yep. These guys are setting a trap for themselves. Shinra will just roll in and round them all up. Doubt public security will even bother going through the motions. Easier just to shoot and skip the paperwork. Then anyone who goes is... An idiot, I know. But idiots are what we need right now. Folks who'll risk it all. Wait! Don't tell me you're going! The things I do for friends. عارفين اعتقد المرة دي عاد راح عارفين نقاتل بزاك، يعني مو بس كذا يمشي فيه، إذا حس صراحة إنه إيش مرة دي راح نقاتل فيها. افتكر والله بداية اللعبة ولكن يعني جدا قوي. Hey, you ever wondered about your purpose in life? What you're doing here? Sure, from time to time, or all the time. Would never have guessed. Didn't used to, but things changed. Went through a lot after I joined Shinra, like a lot. I bet. I ask, 'cause ever since I woke up, I've been wondering about what to do with all this time I've been given. لعبة جميلة يا جماعة الخير، والله صراحة جدا مستمتع فيها، عارفين قاعد العبها كل يوم، والله افرح لما اعرف اني بلعب اللعبة دي. قصة ما شاء الله جدا قوية، قتال جميل. Yeah. Cuz one's not enough. So who's the one? Cloud. He didn't tell you? Must not have wanted the competition. When exactly did you meet Cloud? The day before we hit reactor 1. So, how long ago was that again? Weird. My internal These clock's days, busted. Every time I yeah, sleep, mine too. I dream about all the things What's I that wish about I'd anyway? Differently. Good question. So, عارف كنا قاعدين نسأل إنه متى قابلت كلاود وكذا. We've got freebies. I just treat you and yours to something special. You know, but remember, only one isn't per that person. Just perfect. I think I prefer well, being number two or three. Got even bigger. Suits me much better. Yeah. Why don't we all go like, camping? The guy who only has to worry about the how and doesn't have to decide on the what. A minor role? Exactly. I'm no hero. So how come I was the one who got saved? Because someone needs you. You and your can-do attitude. And who might that be? You were the guy with Aerith. Whoever right? brought you back, Is I guess. There anything we can and assuming do to there help? Was someone, who could it have been? That's a good question.
واحد من الأشياء كمان اللي عجبتني بالجزء ده إنه في شخصيات كثيرة قابلة للعب. عارفين الجزء الماضي أعتقد كانوا 4 أظن، الجزء ده 6-7 ما شاء الله. هو واضح الساحة دي راح نقاتل فيها أحد. إمتي مكتوب يعني فارغ الساحة دي. Not a soul. Well, at least Shinra was a no-show too, right? Who's there? Hmm? Huh. New recruit? As if I'd ever join Avalanche. I just came to see what kind of morons would fall for your dumbass propaganda, that's all. But I should have known. Nobody could be that stupid. Anyway, I'm out, losers. I told you I wasn't cut out for a leading role. And here I thought I might have been saved for a reason. Some higher purpose. Sorry for wasting your time. Biggs! It's up to us to find our own purpose. I mean, who says it's gotta be one way? Everyone's sitting back, acting like the world's doomed, but the future's not set in stone. We're not powerless. So long as we don't lose sight of what's important. You know, what matters most of all when the going gets tough. I don't know, hopes, dreams, maybe? Something like that. So long as we've got those. And hold on tight and never let go. Like this? Like your life depends on it. The world's lucky to have you. It's a start. Anyway, I gotta run. I'll be sure to pay a visit to Cloud when I get the chance. See ya. Think about what I said. Guess I should probably head home too. Home, huh? Oh, ما بحر في لازمة. نرجع المنزل. Head home. مو من هنا. من هنا. مو من هنا. والله شو المكان الجميل ده. اللعبة كمان ما شاء الله حتى من ناحية جرافيكس ما شاء الله، يعني حسب قلت لكم يا جماعة آخر من جد تحسسك انها ما شاء الله من العاب الجيل الجديد. جدا منظرها جميل عارفين، وانا كمان لعب على طول الاداء يعني ما من لعب على طول الدقة. I'm back. Welcome home. Welcome home. Guess who I just saw. Biggs. Really? Said he'd visit too. Oh yay! Did he say anything about Daddy or Tifa? Oh, sorry, forgot to ask. Aww! Zach, would you mind checking on Aerith for me? Sure. We're all headed for the same place. You'll see your Daddy and Tifa again. Soon? Soon enough, Marlene. Soon enough. It's me. The wind, that was you, wasn't it? Hello in there.
We've arrived. فيليج اوف ذا جايا يا جماعه الخير، هذا زي ما تقولوا مخلوق اسمه جايا، اظن الحلقه الماضيه اللي شفناه كيف كان كبير كذا. Still standing. Welcome to the village of the Gi. Village of the Gi. قرية الجي، يعرف الجي هذه المخلوقات اللي زي كذا. بس والله شو كل مكان ذا، والله كذا يذكرني، ها والله يوكلني كذا على نهاية لعبة نيو. ها صدق تكون في مكان زي كذا تقريبا. خلينا نشوف الصندوق ذا ايش فيه. ان شاء الله سيف جديد للكلاود. الارث، جبنا عصا الارث الحلقة الماضية. يا الله الحلقة الماضية صراحة من اكثر الحلقات اللي استمتعت بتصويرها. كنا يا جماعة تخرب زي المعبد. بيرت ورد الاسد مرة والله كانوا رهيبين اقسم بالله. بيرت جبت له شفيل المدفع الجديد ذا اللي بيده اليمين، جدا قوي في ضرب اسمها سماك داون كذا، ضربة بالارض كذا بوم رهيبة مرة. ورد يا الله الطيف الطيف والله جدا قوي صراحة. الحين ايش ابغى اسوي انا؟ يو خلوني ادي هالعصاية الجديدة، خلوني يا جماعة الخير ادي هالعصاية الجديدة. لا مو من هنا، خلوني ادي هالعصاية الجديدة. اعتقد جبت لها عصاية جديدة هي ذي. ايوه هي ذي. ولا شوف الضربة ذي اللي عندها شارج، اعرف كيف تتحلل. انا اعتقد العداد هذاك عارفين، حتى جو من ناحية الاتاك وذا اقوى. والله ما العب فيها كثير صراحة، اقل شخصية لعبت فيها هي، والله ما ادري يعني هي اللعبة ما تنتظر منك يا جماعة الخير انه كلهم لازم تلعب فيهم، عارفين يعني كل لعب وطريقة لعب. وانا اشوف عارفين الحين انا من حاط هنا يا جماعة الخير بالبارتي. يو بيرت ورد وخذوا مني العلم، مع انه تيفا الحلقة الماضية جبت لها قفازات جديدة. خلوني اشيل يو، خلوني اديت بارتي، خلوني اشيل ريد واحط تيفا، عشان تيفا زي ما اقول لكم الحلقة الماضية جبت لها قفازات جديدة بس ما جربتها ابدا، فراح نكون كذا. ايوه كذا ان شاء الله ان شاء الله يا جماعة الخير. لعبة جميلة والله، لعبة جميلة مستمتع فيها صراحة. ما ادري اذا ملاحظين الشيء ذا ولا لا. صحيح فيها عروض كثير وليست مترجمة، بس لكن ايش القتال جميل، قتال جميل يا جماعة الخير والله القتال جميل. والله اتوقع بالمستقبل نزل لها ترجمة اللعبة ذي يا جماعة الخير، اتوقع بالمستقبل نزل لها ترجمة. ايش ابغى اسوي؟ عارفين لما تنزل على البي سي ان شاء الله ندوسها مش هتقل لها الضرر اللي انا اخذه. ايوه خلينا نخلي العداد حق الام بي يزيد، عارف كيف؟ ليش لا؟ بيرت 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 بيرت، ونفتح له قدرة جديدة مع تيفا. وبعد ان شاء الله القدرات ذي تيفا بالله، بس خلينا نفتح لها على السريع. يا الله والله معها نقاط كثير. ايوه خلاص ان شاء الله حكيت تمام. هذا مين؟ انت مين انت؟ اوه هذا القط. والله ما عجبني اكون صريح معاكم، اي والله القط ما عجبني مره. والله ما ادري بعدين افتح له مهارات، ابغى اطول هنا واجيب لكم الملل. خلينا نشوف يا جماعه الخير هنا، بس خلينا نشوف بسرعه في شيء جديد هنا ولا لا. والله شفت بالتعليقات قلت لي عبد العزيز لما تجي عند القائمه حقت اللي تبغى تشتريه وكذا اضغط R2 و2 عشان تشوف كل شيء. يعني هنا مكتوب اول، عارفين يعني يجيب لك كل شيء، يعني ما يحتاج الف كذا، عارفين هو بس هنا تحدد، اما هنا الخيار ذا يجيب لك كل شيء، عارفين يعني هنا كل شيء. بس خلينا نشوف يا جماعة الخير، خلينا نشوف. والله ما احتاج هدية اكون صريح معاكم.
هذه على كم؟ على 3000. خلوا يشتري اللي حب الاشلاو، ممكن يديها كلاود. والله ما ادري حقتها، اكون صريح معاكم ما ادري حقتها، بس مكتوب البويسن والبليدنج، واضح شيء يحميني، عارف كيف، من ناحيه الاشياء يعني من ناحيه الضرر وكذا. اشتري سوارة جديدة يا جماعة الخير. والله ذي تقوي الدفاع بس، والله الطيف الضعيف الهجوم. والله ما ابغى اطول هنا خلاص يا اخوك، اعرف نفسي انا جلست هنا اذا قعدت كذا راح اطول، انسى نفسي. انا مرة احب الاشياء دي والله، كذا انك تقعد تشوف هي تلاقبة وتقيس الضرر وتشوف الحب زي كذا صراحة، بس بعض الاحيان انسى نفسي. الله يهدينا طول. Our flesh is gone, yet our spirits are condemned to linger. Outsiders such as we are unwelcome, forever denied the planet's embrace. I feel for you. Can only imagine how tough that's been. My kin now dwell within these effigies. I beseech you, lend them your ears. Long has it been since they have had an audience. They're not bound to the planet, and so she rejects them. Because you have to come from the life stream to return to it. Which means... these dudes can't die, right? They're invincible! I'm not sure that's something to celebrate. Being stuck as spirits with no hope of release sounds like a fate worse than death. As if you know anything about dying. I mean, are you even really alive? Another stuck spirit, perhaps? We shall not rest till the materia is ours. You and me both. عارف متحمس يوف تبغى تجمع الماتيريا من الحجار هذيك، تحب تجمعها. ايش الاشياء دي؟ كلاود اعتقد الحلقة الماضية كلها ما لعبنا فيه. رهيب والله، رهيب كلاود صراحة من ناحية القتال. سبيريت والله بيريت يا جماعة، تخيل عنده ضربة رهيبة الحين، ان شاء الله راح اسويها. سماك داون هذه هي، ان شاء الله توفيق. حلو حلو جت فيه. يا اخي شوف تيفا، تيفا جبت لها، تيفا يا جماعة جبت لها قفاز جديد، قفاز جديد الابيليتي دي. خشب شية الله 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 رهيبة. هذا كده راح تنهي ان شاء الله. هذا حزور طرق كبير ما شاء الله. يا سلام جردناهم. بريت مستوى صار اعلى. عارف قلت لدي تيفا فرصة كمان، بما اني جبت لها عارف قفزات جديدة. It was our fate to be spurned by the planet forevermore. Thus did we resolve to forge our own path to salvation. With materia, you mean? We long to lay hands on the materia of peace. Materia of peace, قول. فين ممكن في الماتيريا جماعة خلا ذيك الحجارة فينا؟ الخضرة دي اعتقد فيها حجر معين يبغى نجيبه. خلنا نحطها بدا. الله الله
رهيبة الضربة دي ما شاء الله، شوفوا كمية الضربة قدام. دي خلينا نحطها بدا. هذه الضربة يا جماعة الخير بريفير في معاي من بداية اللعبة، بس لما جبت السيف ده صارت أقوى. الطيف والله جلدونا والله. شو بسوي؟ نبغى نعالجهم. يس. ايتمز خلونا نعالج كلاود. يو خلينا نديها كلاود. حلو حلو كلاود جات الضربة الكروس سلاش، خلونا نحطها بواحد متعافي. يو هذا بي مرة متعافي، خلونا نحطها فيه. أما نهته، لا والله نهته، سمح بالله كفو. والله كلهم رهيبين أنا عندي عارفين. يعني ما في واحد جدا سيء بالقتال. ساكن كلاود صراحة كلاود مرة. ما في زيه أكون صريح معاكم. عارفين يا جماعة الخير؟ هو أكيد في كم شخصية بالقتال عندي يعني مو أفضل واحد زي إرث زي القط سيث هذاك. يعني هم صحيح مو أفضل شيء عندي بس كانوا مصدقين ما هم سيئين بالقتال. يعني ما في أحد جدا جدا سيء. ريح ثواني يا جماعة تأخر، خلوني أجي عند كلاود هنا. خلوني شو اسمه شو أسوي أنا؟ أهم الفاير ولا الثندر؟ خلوني أحط إيوه الحجر الجديد اللي جبت الأزرق. والله شوف الضرر اللي تسويه بكلاود يعني جدا طيب. يعني واحد يقول لي عبد العزيز في حجر ممكن اقوى فيه، انا اصلا السبيلز ما استخدمها اكون صريح معاكم. ادري والله كنت استخدمها بدايه اللعبه، بعدين خلاص شفت انه استخدم الابيليتيز افضل. يعني انا عندي عدد ازرق كامل، عندي خيارين، يا اني استخدم تعويذه يا اني استخدم قدره ابيليتي. انا اشوف اني استخدم قدره افضل ولا مو يا جماعه خير افضل. يعني قدره تسوي ضرر اكثر من التعويذه. Ultimate salvation is nothingness? Okay. In the purest of materia, we place our hope and faith. نكمل اخوان. واضح الحجر ده عشان نجيبه الماتيريال ده. نحاول نجيبه عارفين واضح عشان نجيبه بالنهاية لازم ايش؟ كذا نواجه الزعيم. والله واضح المكان ذا ممكن راح نواجه فيه أقوى زعيم إلى الآن عارفين. الحلقة الماضية واجهنا الزعيم صراحة ما كان يعني ما كان بسيط. Don't know about y'all, but I got a sinking feeling. Think we probably don't want to overstay our welcome here. It's hard to feel at ease around folks whose only desire is death. And if the planet won't let them have it, well, who's to say they won't let the planet have it? Save me! Sure. Don't you think someone responsible like me ought to hang on to that materia? So it doesn't fall into the wrong hands. I think we shouldn't get involved at all, lassie. Little late for that. What do you think he wants us to do for him? Steeped in our one desire, purest of materia no more, with pain and spite made black. Steeped in our one desire, purest of materia no more, with pain and spite made black. Steeped in our one desire, black materia no more, with pain and spite made black. Huh?
Whatever that materia is, we can't let them have it. No matter how much they want it. Don't know how far we can let this go, but for now we play along. واضح الحجر ده جدا قوي واللي راح يحصل عليه عارف راح يصير جدا قوي. With the passing of eons, the star كله برد فلق والعالجه. Until at last it was subsumed by your own. Right. بس خلونا نعالج برد يا جماعة تأخر. The earth shook, seas boiled, skies shattered, and time stopped. Few of my people survived the chaos and calamity. خربت والله معقص رهيب ذا بلح شفته والله معقص مرة رهيب. خلونا ندي يا جماعة تأخر شارجينج أبركات هذا قاعد تسوي من الحلقة مو الماضي اللي قبله رهيبة والله شوكة بس ما جت فيه لو جت فيه والله تسوي ضرر كبير ترى. هذا إن شاء الله راح تنهي رهيب الضربة دي. واحد جديد تخيلوا جاء واحد جديد. والله سوى انظر كبير خرب بيته. هذا الضربة والله ما أدري إيش بس خلينا نجربها نشوف. والله ما أدري إيش سوت. حلو حلو كده جات ضربة فاير من ذا هول. نحطها مين؟ خلينا نحطها بدا بما انه متعافي يخرب بيته. اكيد راح تجي فيه ان شاء الله. يا سلام كفو والله. شو بسوي؟ نخرب بيته والله سوى ضرر كبير والله. نديها مين؟ خلينا نديها برت. الحمد لله دخلنا ستاجرد. الدبل ده ان شاء الله راح ينهي. ضربتها دبل اظن. رب ام الله الله الا والله نهايه الكفوره. الضربه دي ما قد شفتها مشتركه ما بين بيرت وتيفا. خلينا نشوف كيف. والله رهيبة بالنهاية ادت له ها ادت له واحد كذا والله وكأني لعبة ستريت فايتر قسما بالله. كفو والله شيء جميل. قتال ممتع والله القتال باللعبة دي متقن وممتع صراحة والله. ممكن يعني تشوف انت كذا طول والله يعني ما ادري ممكن عبد مو مرة بس والله لو يعني يعني لو ماسك اليد وقاعد تلعب صدقوني يا جماعة راح تفهمون يعني انا شو اقصد. خلنا نعالج تيفا مرة والله القتال باللعبة دي مرة ما شاء الله تبارك الله مستوى عالي ما شاء الله. Those not born of the life stream can never join its flow. One cannot return to that from which one did not arise. And so our souls sought refuge here. Yet idleness brought no solace. Our days, a penance imposed by the planet for the sin of our existence. And now, our only wish is to be freed from this prison, to be granted true release. هذا اللي وصلنا عارفين بالقارب وصلنا القرية دي مدري ده ما أعتقد راح نواجهه. From the planet, we claim the greatest of materia, a most sacred treasure, and imbued it with our desire for freedom. After an eternity, the materia began to stir, and thus did we rejoice. Knowing that salvation was within our grasp.
We rejoiced, so convinced were we that our prayers for release had not been in vain. Yet the loathsome Cetra trespassed upon our lands and stole the treasure that would grant us deliverance. Therefore, we ask that you retrieve it, the Black Materia, key to our oblivion. Please, it alone can liberate us from this endless dream. The Gi cannot rest until our sacred treasure has been restored to us. Moreover, in redressing the crime of her ancestors, the Cetra may help us to let go our ancient grudge. Where is it? It is said the orb lies within a place of Cetra worship. A place of Cetra worship? Or temple? You know what? I have an idea. At least, I think I do. Forgive me, Hollow One, if I regard you with suspicion. Now hold on there. I'm friend to one and all, thanks to my crystal ball. No matter your need, I have the right read. He's strange, but you can trust him. Really. Alas, it appears we have been discovered. I trust you will return our materia to its rightful home. Only you can end our torment. I guess we're back? Yeah. We need to get moving. Right! I'll make you proud, Dad. Just wait. Looking it's good up. To see you again. What do you mean? Allow me to escort you to fellow Bugenhagen. Those undead suckers actually think we're gonna give him back their materia. They called it their salvation or whatever. But to me, it sounded more like something with the potential to wreak some serious havoc. Nope. No way in hell. والله ما ادري كنت راح معكم ما فهمت. كان المفروض في زي الحجر كي راح تجيبه بس ما ادري جبناها ولا ما جبناها والله ما متأكد كذا بصراحة. No. You're the resident expert. If you say Sephiroth was there, I believe you. Wait. So, are you saying Sephiroth's after the Black Materia too? Probably. Better to assume he is. لسه والله. Let's go. لسه البلاك ماتيريال عارف كيف؟ الحجر الأسود في حجر الرون الأسود كل يبغاه. How do you know about the Cetra Temple? حتى سفراس يبغاه. I wouldn't say I know about it exactly. Not directly, anyway. What's that supposed to mean? I just recall some document or other discussing its existence. If we can get to a Shinra terminal, I should be able to find it again. Terminal, huh? They set any up here? I think so. But I bet old Boogie will know for sure. Path of return. طريق العودة. أدري ليه اسمه كذا. الحين يوم خلاص خلونا نطلع من هنا. واضح هو في مكان لازم نروح له. نجيب من عنده البلاك ماتيريال. Oh,
thank heavens you're alive. I feared you might have returned to the planet. Oh, come on. We both know you didn't need to worry about me. After all, I am the son of Seto the Watcher. Forgive me. But if I recall correctly, Shinra should have set up a transmission terminal here in Cosmo Canyon, so... where is it? Oh. What did become of that thing? Ah, yes. Now I remember. I was so fascinated by the technology it employed, I did some tinkering. Some tinkering, I say, though it was quite a lot. But now it serves a decidedly more practical purpose. You've got to be kidding me! Well, do you know about a Setra temple? A temple, you say? If you mean a place where they worshipped gods, none exist. The Setra never engaged in such practices. I didn't know that. Maybe it was referred to as such by someone ignorant of their culture. If instead it is a site of importance to the Setra that you seek, texts do speak of one, and of the pains taken to conceal it. So, it does exist? Oh, perhaps, though I know not where it is. Huh? And even should you find it, I would urge caution. They were a star-crossed people. To follow in their footsteps is to court tragedy. However, the rewards may yet outweigh the risks. You must bring every one of your senses to bear. For then no secret will elude you, however well hidden. And when you return home, I hope you'll share your discoveries with me. Fellow Bugenhagen! What is it? I'm a little busy here. Another man in a black robe has come. What should we do? Well now, a friend of yours? Where'd you see him? Oh, the village gate. We should check it out. Yeah. شكل السفر يا جماعة الخير هو اللي قصتهم عليه. ترافلينج عارفين بدل يسافر وكذا عارفين بالله يوم من هنا بس ما لازم يا جماعه الخير انا عارف هذا ابغى اسويه ارجع الانشطه الجانبيه وكذا اللعبه اعتقد بعد ما تختمها يعني تديك الحريه انه عارفين يعني روح وانجز المهام اللي ما انجزتها وكذا عارفين كيف عشان اللعبة ما شاء الله عارفين فيها أشياء جانبية كثيرة مو معقولة بعد ما تختم اللعبة يقولك خلاص ما تقدر كل اللي سويته كل اللي ما سويته خلاص يعني راح ما تقدر ترجع له يعني اللعبة دي مو ستارفيلد يعني ستارفيلد هي الوحيدة اللي تسوي فيك الحركة دي ستارفيلد بعد ما تختمها ياخذوا منك سفينتك وكل شيء يقولك خلاص مع نفسك شيء والله شيء ما قد شفته بأي لعبة صراحة ومن اللعبة دي ما اعتقد يعني عارفين انه يقولوا لك ما تقدر اتوقع بعد ما تختمها تقدر تروح تسوي كل الانشطة عارفين كيف اللي فوتها من هنا قلتكم من هنا بطلع الطلعة دي انا والله اعتقد هم قالوا لي عند البوابة بس البوابة من هنا يس اعتقد ايوه البوابة من هنا ما اعتقد ان سفراس ممكن واقف كذا ها لا مو سفراس هذول حق البلاك روب اللي يدلون على سفراس اللي بنتبعهم Is this man okay? He is, albeit rather weak. Not sure why though. I know Mako poisoning when I see it, and this isn't it. Nibelheim? Nibelheim. Nibelheim, ain't that? Artifa and I grew up. Ah, of course! Nibelheim has a terminal. I'd bet my whiskers on it. It, had a terminal. Cloud, remember when you told Gein Attack back there? That I might be weird, but you can trust me. Aye, well, even if you were lying, I'm gonna prove to you that you can trust me. That I'm on your side. It's not that. We should go. Wait! You're talking about heading to Nibelheim from here?
There's no roads you can take far as I know. Maybe we can't go by land. But by air. Meaning we'll need smoke. Right then, back to the airstrip we go. في جماعة تخرج لازم نرجع. Fast travel is now available. لازم نرجع نيبلهايم. نيبلهايم المكان اللي بدأت اللعبة فكرينه. Yeah, look after this place while we're gone. والمكان ده هو اللي نشأ فيه كلاود وتيفا كمان. فدحين عشان نروح نيبلهايم لازم نستدعي الطيار هذاك. عشان نستدعي الطيار لازم نشوف نار عارفين. فيشوف الدخان هو ويجي. والله السيف ذا رهيب. كريستال صار ذا رهيب. بس السيف اللي قبله ذاك اللي عارفين اللي كان لونه اسود وبنفسجي مرة كان رهيب صراحة. ذاك ممكن اجمل السيف من ناحية التصميم وكذا عارفين. هي كلها حلوة بس السيف ذاك كان رهيب. له ثواني يا اخوان انا فين ابغى اروح؟ يكرمك اللي ابغاه ورا ابن حلال. انت قاعد انا كيف قاعد اروح؟ ها؟ ولازم اجي هنا. قلت لكم ايوه تيجي كذا تنزل يسار صح صح صح. لازم تروح من عند الحلوين ذولي. بس ما في نزله من هنا. في نزله من هنا هو في بس من ورا تاخذها. خلونا نواجه الحلوين ذولي. Sloppy. You're done. الله جلدنا. Keep it together. ما أدري ليه ذولي كذا لما أشوفهم صراحة يذكروني بصراحة في النينجا. هه. واحد أدري ليه. Got a whole heap of land with your name on it. I'm counting on you. Let's go. Bingo. حلو حلو جلد راهم. حين المفروض في نزلة من هنا. ترجب الشكبو هنا. أنا ما أقدر أجيب الشكبو. إن شاء الله راح أختم اللعبة دي بعدها. والله ما أدري. والله ما أدري. أنا الهدف صراحة نفسي أختم اللعبة دي. الحين قبل رمضان. يعني والله بدي رمضان بقى له تقريبا يومين. والله ما ادري راح اكثر ولا لا. المهم ختمتها قبل رمضان. ختمتها ما ختمتها عادي عادي. والله ما ادري قلت اذا ما شافوني واجهته وما شافوني عادي امشي كذا. يا طريق رقبتكم يوم من هنا واضح شايفين. فان شاء الله بعدها راح اختم رايز اوف ذا رون. ان شاء الله لعبه من اكثر الالعاب اللي منتظرها. مدري والله ممكن عشان لسه باقي لها رايز اوف ذا رون. كان في وقت والله نفسي العب يعني ممكن لعبه قديمه كذا عارفين يعني نفس الوقت مي مره طويله. يعني على سبيل المثال في عندكم لعبه انسايد هذه ما قد لعبتها على القناه والله نفسي العبها لها ترجمه. في عندكم لعبه ديس اونرد القديمه لها ترجمه نزلت قريب نفسي العبها والله على القناه ليش لا. عارفين نفسي كان العب لعبه قديمه عارفين كذا يعني ومي مرة طويلة كده ختمها بخمسة حلقات ستة حلقات. نقول لكم عاشي كبوكا بدأنا قست من هنا. ما بدري أشوف أشوف أنا إن شاء الله. وكل اللي أعرف أنه اللعبة الكبيرة القادمة اللي راح ألعبها رايز أوف ذا رون. جيني واحد يقول لعب عزيز أنت ما راح تلعب طب دراج الدقمة إلا أكيد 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 أكيد. بس ايش بعد رايز اوف ذا رون انا صراحة ما احب العب لعبة هير بنفس الوقت. قد جربت الشيء ذا والله بدري ما ارتحت اكون صريح معاكم. قد جربت العب لعبة هير بنفس الوقت. والله هذه الابراج حقت السفر السريع بدل اجيبها يا جماعة الخير. بس والله بدري احس مو مهم اكون صريح معاكم. مو مهم هو اكيد اضافة بس والله بدري احس مو مهم. واضح لازم ننزل هنا.
لو كنت فاتح البراج ذي كبدري ما مشيت المشي ذا كله. حرفيا كبدري سويت سفر سريع عشان عديت من هنا الحلقة الماضية. هو لازم نزعل تحت كيف لازم نقعد نزعل تحت هنا قلتكم إن شاء الله من هنا شوف البطل ذا والله زي ما أقول لكم تشوفوني شوفوني ما شوفوني أعطيك كفالي عادي أعطيك كفالي طريقي need my help do you kiss my head Oh, you gonna feel this one. هو جت فيهم الاثنين تمزح تغسل بلا شيء جميل. خلونا نسويها كمان إن شاء الله تجيب فيهم الاثنين. خلو بيته كيف صد هذا. No time to celebrate. اللعبة دي والله ما اعتقد تفوز بلعبة السنة ممكن تترشح بس ما اعتقد تفوز والله عشان دائما انا يعني بالنسبة لي انا وجهة نظري يعني الريميك كان يعني يضر الريميك مهما كان حلو يضر الريميك يعني مو لعبة جديدة لعبة دي تعتبر ريميك بس مدري ما كانوا يبغوا يسموها ريميك مدري ليه سموها ريبيرث وريبيرت تيجي بمعنى ريميك تقريبا يعني في ريبيرت يعني زي ما تقول إعادة إحياء والريميك نفسه إعادة إحياء لعبة قديمة وعارفين وجددتها هالفكرة آه السنة الماضية زي ذا الوقت أفتكر نزلت لعبة من أجمل العاب اللي لعبتها والله متذكر نزلت جماعة آخر زنديف الفور ريميك دائما ما شاء الله يعني السنة الأخيرة برمضان تنزل لنا بكذا كذا لعبة جميلة شيء جميل صراحة أفتكر زمان قبل كم سنة برمضان كمان كنت ألعب Days Gone فدائما رمضان صراحة يعني في دائما تكون في ألعاب جميلة Not that you've got a choice but thank you for choosing Bronco Airlines Sit my friend You couldn't give us a lift in Nibelheim could you? A little far But not too far, I reckon. The old girl should be more than up to the challenge. وحس طب كم على كم نيبلهايم؟ كافو والله 300 بس. الله شكرا. نيبلهايم. هي ذي أيوة هي ذي. والله شوف كه. ودك تروح كستدل سول. يا لطيف. عارف إيش معنى مستحيل أروح هنا. هذا المكان حق البحر. مرة المكان ذا جنني صراحة. الفصل ذا قصيته صراحة كنت صراحة معاكم والله كان كله روح جمال لابس البحر وكذا فقط شوف كيف كل أماكن بدك تروح لها هنا المكان اللي كنا فيه الحلقة الماضية واللي قبلها أظن لو نبغى نروح نيبلهايم يس 300 قلة والله مو كثير والله انا اللي اتحكم ما ادري ايش يصير لو صقعت بال ما اعتقد انه مبرمج يا جماعه خير ما اعتقد انه مبرمج يعني ما تقدر قصدي انك تصطب فاللعبه دي اللي سألني يقول عبد العزيز تنصحني اشتريها والله هي قيمتها صراحه كنت صريح معكم غاليه كم اعتقد 72 دولار مدري 71 دولار والله اعتبر كثير بس والله شوف كنت صريح معكم اللعبة تستاهل القيمة ذي عرفي عشان من جد لعبة كبيرة ومشبع بالمحتوى من جد والله اللعبة ذي تستاهل سعرها كنت صريح معكم بعض الألعاب ممكن أقول لكم لا انتظروا تخفيضات وكذا بس اللعبة ذي والله تستاهل القيمة حقتها بس لكن إذا اشتريها ولا لا عبد العزيز والله شوف إذا أنت من معجبين لعب فاينل فانتسي والله اشتريها وانت مغمض إذا عجبك الريميك اللي نزل 2020 اشتري اللعبة دي وانت مغمض بس والله إذا أنك أنت يعني مرة يعني ما عجبك الريميك اللي زمان والله ما أدري ممكن
يعني لا تشتريها يعني عارفين ممكن بسعر اللعبة دي في ألعاب أحلى عارفك. الحين دخلنا شابتر 11 The Long Shadow of Shinra. The Long Shadow of Shinra يا جماعة الخير واضح أصل مهم. Hey Sephiroth, wait up. Bring me the black materia. The black materia. You okay? Yeah. Looks like we're not the only ones headed for Nibelheim. Huh. Almost like they swung by Cosmo Canyon just so they could lead us here. Sorry, just thinking out loud. Forget about it. عرفش قال لي عرفش قال لي سفراس قال لي bring me the black material. من الحجر الأسود لازم نجيبه له بحين لعب. ايش تبغى مني يا جماعة؟ خلنا نجي نبلهام. ليه هيد تو نبلهام؟ حلو وصلنا نبلهام. تو فايند ذا شينرا ترمينال. ترمينال يا جماعة الخير شينرا ترمينال. قاعد اطالع كذا كل هذا ام ولا ان كذا قاعد اقرب كذا شاي ما اعرف والله. عارفين يعني الأشياء البعيدة والله ما أشوفها زين ما أشوفها زين والله. حتى أفتكر بالاختبار حق الرخصة في لما طلعت الرخصة بالقوة نجحت. كان في وقت في اختبار نظري كذا يقولوا لي هذا إيش عارفين واحد ولا اثنين يعني شيء زي كذا. شو قاعد أقول لهم أظن اثنين يقولوا لي الظن عارفين بالقوة نجحت صراحة بالقوة. The terminal is as snug as a bug in a rock. والله واليومكم ده يعني مره انا بالظلام يعني بالليل كذا يعني شويه صراحه يعني انتبه يعني عشان بعيد ما اشوفه زين اكون صراحه معكم. والله هو المفروض البس نظارات والله ما ادري انا افتكر كان عندي نظارات رجعت جاني وقت في حياتي كنت البس نظارات ما ادري مرتحت اكون صراحه معكم مرتحت. بس ما ادري ممكن بعد كم سنه خلاص راح اعتمد اني البس نظارات عارفين ان شاء الله. زي ما اقول لكم من البعيد ما اشوفه زين. هذه هل هذه نبلهايم اللي كنا فيها يا جماعه اخر بدايه اللعبه؟ والله ما ادري هي ولا لا. المهم المكان اللي نبغاه هنا تاخذ يمين وتحت تلاقي جسر على يمينك خذه. يعني بتاخذ سيدك قصدي يعني وتاخذ تلاقي جسر على يمينك خذه. اللعبة دي يا جماعة الخير ما شاء الله يعني تعتبر لعبة كمان طويلة القصة جدا طويلة. وانا والله لو علي يعني عارفين كل الألعاب تكون مدتها زي كذا بس بشرط انها تكون لعبة حلوة يعني صعبة. لعبة طويلة بنفس الوقت مي حلوة. لعبة دي حلوة ما شاء الله مدتها طويلة فشي جميل. لما الجسر انا قلت صح. It's all right. Lots happened since then. Cloud, stay close, would you? خايفين ولا ايه؟ I honestly thought I was ready for this. ما ادري. يقول لي قرب علي لا تبعد عنا لا. It's just too real. لو من هنا طريقنا بس مدري ما افتكر هذه نبلهايم اللي بدايه اللعبه هي دي الا هي دي صح صح. شوف القريه فاكرين فاكرين القريه دي صار عليها سفراس بالحلقه الاولى حرقها كلها بس مدري كانوا مجددوها اظن. نبلهايم شايفين شايفين وي وات ما طور. شوف حتى برت مستغرب كلهم ترى مستغربين انه كيف جددوا القرية كذا بسرعة. Cloud, look at this.
It's brand new. They rebuilt the whole village. Don't scare me like that. Thought Cloud might have lost it again. I mean, I thought he got us lost, because it looks different. So, who do you think rebuilt it? Shinra. Never mind all that. We've got a terminal to find. شو الترمينال يا جماعة تأخر صدقوني عليه بس أعتقد نسيت. عارف يقول في ترمينال لازم يعني نجده واضح هنا. Well shit. A lot of robes out here. Yeah. And look. Locals. Only they aren't quite the same, are they? Hello there. Can I help you? Greetings, good sir. I'm a proud employee of Shinra Resorts. And since I was nearby, I thought I might pop in and check something on the company database. And your companions? Oh, them? They are... I used to live here until... You know. I see. And are you aware of what Nibelheim is now? Nope. No idea. 5 years ago, Shinra assumed direct control over this village. It now serves as a treatment center for Mako poisoning. All property rights have been transferred. If that's why you're here, contact Special Facilities at Corporate. They'll be able to help you. Very helpful. Thank you, sir. Ah, but the database. I'll not be a wee minute. I'm sure you're eager to see your hometown, but please, don't stay too long. يا جماعة الخير لا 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 لسه يقول هذه عبد العزيز القرية كانت محروقة وكذا كيف عدوا بناءها وكذا عن طريق منظمة الشنرة يا جماعة الخير اعتقد احنا هذه القرية صارت تحت حكم الشنرة وكذا عارفين كيف فهم اللي بنوها من جديد وصارت تحت حكمهم زي ما تقولون اعتقد اول ما كانت تحت حكمهم عارفين يعني ما كانوا مسؤولين عن القرية دي احنا هم المسؤولين عنها عارفين يجي واحد يقول من الشنرا عبد العزيز شنرا يا جماعة خير شنرا ليه شنرا أنا بالعلم لا أمزح معاكم اللي بالحلقة الرابعة فاكرينهم ذولك اللي رحنا المكان حقهم عارفين الجيش العسكري حقهم ذاك عارفين ولا وهذاك اللي كان لابس أبيض عارفين كيف اسمه رودلس عارفين كيف اللي شعره أبيض هذاك الرئيس حقهم البريزيدنت حقهم هذا البنك حقهم كان مكتوب السيتي تاون The services we provide here are strictly for the benefit of our residents. ايش قاعد تسوي انت هنا؟ Gonna need a smidge more time. Explore the village until Katseth is finished. عارفين القط قاعد يشتغل فقال لي روح العب لك شويه بعدين نرجع لي لما اخلص. اللعبة تقول لي explore the village. خلينا نشوف ايش عندها. Question. This always been here? Yeah. It totally screams climb me, doesn't it? So, let's give the poor thing what it wants and see the sights. Hey, don't just والله ما ادري هو يقول لي explore. هذا جزء من الاكسبلور ان تفقد القرية وكذا خلينا نشوف ايش عندها ليش هنا. خلينا نشوف ايش فيه هنا.
to look at this place, you'd never know. Yeah. So, which one's your house? That one. Aww, looks cozy. I'm sorry. I shouldn't have said that. Nah, don't worry about it. It's all new to you. That building right there is the inn, where I stayed 5 years ago. You got the town hall, the general store, and that there? Tifa's house. So let me guess, this is where you kept a lookout. Huh? Come on, you never came up here hoping she'd wave? السلام الحمد لله خلونا انا اللي جاوب. What? No way. بقول no. What? No way. I never do that. I'm gonna head down. Think I'm good where I am. I'll see you later. والله السيف ذا واضح كذا تبغى تشيله، عارفين كيف كذا يعني مرة يعني تعب الظهر، واضح إن السيف جدا ثقيل يعني، عارفين إنك كنت تكون شايله كذا تقعد تتنقل فيه من مكان إلى مكان، عارفين كيف شكله رهيب قسما بالله. الحين إيش أبغى تسوي؟ ولا ما نكمل؟ ما نكمل، خلينا نشوف هنا هذا الهوتيل يفكرين حقله ولا كنا هنا؟ أوه أو كيف كذا؟ واضح تخيل هالفكره. So, any friends here you want to see? Maybe a girlfriend? Speaking of which, I'll bet you're dying to hear about mine. Am I right? What? Not interested? I'ma tell you anyway. She's real pretty. No, beautiful. Kinda depends on the angle. She's just great to be around. She from Midgar? Yep, real city mouse. Zack Fair. From Gungaga. Head over heels for Aerith. We fought together as soldiers. You were here with me. 5 years ago. You came with me on the mission. Where are you? What happened to you? شك سيث يوضح نرجع للقطع ذا. عارفين واضح دوبه يعني اتذكر زاك ومن هو وكيف. احنا هو كان ناسي. احنا اتذكر. رهيب بيرت بلا خلونا نتكلم، من افضل الشخصيات عندي.
You don't really think that all these guys decided to get up and shuffle over here of their own accord, do you? Course not. This is Shinra's doing. First, they raise a whole village because it suits them. Then they build a fake one right on top of it. We can't let those corporate bastards keep getting away with this shit. We gotta do something, right? Hell yeah, you're right. Screw them. That's the spirit. Screw them. We'll make them pay for what they did to y'all's home. A guy named Murasaki has it, but he's inspecting the reactor. Well then, you'll need a ninja to accompany you. I'm coming with. Me too. Really? You sure? Ask anyone around here. I'm the best there is. All right. You sure you're gonna be okay? We're going on a hike and getting a key card. How tough can it be? You'll still be gone for a while. Sure there's nothing you need to take care of? I'm putting you in charge of provisions. But make it snappy. My materia needs me. New bridge just went in, you know. Might shave some time off the trip. Sounds like a plan to me. All right, reactor ward ho! بنخوا في كي كارد في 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 كي كارد لازم نجيبه. هو هذا اللي قصدي عليه، هذا هو اللي أقول لكم عليه. البريزيدنت والشنرا هذول هم. Sir, we've received word about the Nibelheim survey team. It appears they were ambushed by Wutai. Indeed, and so it begins. Hurry it up already! That the new bridge I see up ahead. الرئيس مروفيس يا جماعة، آخر أنا قلت روثليس، لا اسمه روفيس، لا لا، رئيس حقهم ذا. حيب لي بس خلينا نشوف اللعبة بالضبط إيش تقول لي. Cross the Iwa. بريدج في يسر لازم نعديه عند هيد تو ذا رياكتر اللي تكلموا عنه، لازم نعدي من اليسر نروح للرياكتر. الحمد لله يا جماعة تخرع في، كنت مسخن وكنت مزكي، بس الحمد لله عندي تقريبا السخونة والزك ما راحت عندي، بس والله صدري لسه شوية صراحة. يجيني واحد يقول عبد العزيز دخن انت، لا والله يا جماعه تاخر، انا عمري ما كنت مدخن، يا رب لك الحمد والشكر يعني، وابدا ما عمره جات فتره في حياتك دخنت وقطعت يعني، ابدا ما دخن الحمد لله. والله يبعد الدخان عن كل واحد ان شاء الله، الله يبعد عنه عن الدخان باذن الله. اعتقد سيف جديد للكلاود، اعتقد لنا فتره ما جبنا سيف جديد للكلاود، قول ان شاء الله انه سيف جديد الكلاود. ها زادت لتيف الحلقة الماضية، مشتري لك قفل زادت مرة كانت غالية، الحين جبنا واحدة جديدة شكلها مرة جيب. شوف الضربة كيف، ضربة برك يا الضربة دي كانت كيف والله، والله كأنه ذا اقوى اكون صريح معاكم. شوف حتى الضربة دي رهيب، هذه شو كيف ضربة برك تسوي يعرف كيف انكريس ستاجر، ها جيبها يا جماعة خير، ضعف الاتاك 32، لا والله ما ابغى احطها صراحة، كسرح ابغى اطلع على ذا. هذه خلينا نشوف جبت لها شيء جديد ولا ماني منتبه. ايوه انت جبت لها بس تقريبا كان اقوى شيء. ايوه خلونا على ذا كذا ونكمل الحين. عجبني صراحة كذا انه بيرت ورا كذا كأنه معانا، بس كأنه مو معانا عرفت كيف. هذا الجسر اللي كان يقول لازم تعدي من عنده. Help!
He's in Fate's hands now. What is it? I remember what happened here. And to Zack. Oh. Bridge broke. He fell, got swept away by the current. I think he's dead. You never forgot, did you? That's why you've been acting weird. Didn't want to upset you. That's all. Zack was my friend. How could I just forget him like that? Degradation. It's hollowing me out, bit by bit. You're wrong. You remembered, Cloud. It'll be okay. It will. I know it. Thanks. We gotta tell Aerith about this. She deserves to know what happened. Yeah. Yeah, she does. But let me be the one to do it. Why? Because she and I are close, you know? Hey! Are you two done yet? Yep. Be right there. Let's just keep this between the two of us. Promise? عارفين اخوان دحين هم على اساس خلاص الان عرفوا انه زاك عارف كيف مات يعني اول ما كانوا دارين انا ما كنت داري بس شو اسمه دحين الى الان ايرث ما تدري يجيني واحد يقول لي ليش عشان يدخل ايرث ب ب ب ب ب بزاك مو زي ما تقولوا يعني عارفين هي تحبه وزي كذا عارف كيف فهي ما تدري الى الان انه مات ف كلاود كان يقول انا ابغى اقول لها تيفا قالت له الان اللي راح اقول لها انه مات عارفين بحكم انه احنا قريبين وكذا من بعض عارفين I'm dying here. Let's not waste any time. ليه محدد لي هنا؟ Marco, this thick is dangerous. يا جماعة خلنا اقدر اروح من هنا. لا ما تقدر تروح من هنا. ما تقدر تروح من هنا. خلونا نواجههم ذولي وجهتهم كثير عارفين. It's on now. You're done. Yeah. Huh? Don't overdo it. Okay, let's go. That's a good word to describe. الله والله هنهم بسرعة. Legendary. أدري ليه محدد اللي هنا محدد اللي هنا والله ما. صميمها ما في طريق. من هنا أخوان ما في طريق. أوه قلك ما في طريق لا والله في. الله ما أدري خلنا نروح من هنا ببنوا قرب. هذا إيش عندنا هنا؟ كنت بروح له بس عشان جاء عرض. Mako Spring. Wait, so this whole thing's materia? Wow, it's so much bigger. Naturally formed materia. And look at the size of it. Astounding. For the Mako energy to condense into something like this, it must have taken an eternity. Hey, we should get out of here. All this Mako's making me queasy. Yeah, me too. الحين لازم ارجع على فوق بس خلونا ناخذ اللي هنا والله عندنا ماتيريال هنا خلينا نشوف يا جماعه تخيل HP و MP و Materia خلوني يمين ده ورمس الدي كلاود
بس كلاود اعتقد حط له عارفين حجر زي كذا. اي جماعة خير. ما يخلي نسوي كاش الله لا اخبط. يبقى هذا هو سويب ماكس اتش بي اند ماكس ام بي. اكيد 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 يعني قوانا بشكل كبير. اي والله قوانا بشكل مرة كبير كمان ماش. ها ها يا جماعة تخلي قوانا. ايوه ايوه قوانا والله ما ادري السوا بالضبط اكون صريح معاكم. والله ما ادري خلونا حطه يا جماعة تخلي كنو ضعفني بشكل كبير من ناحية اتش بي. ها ليه ثواني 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 والله كنو مرة ضعفني من ناحية اتش بي. والله ما راح امشيها والله. اديني اي حجر غير الحجر ذا. بس الام بي عرفي كيف. لا لا والله حطه حطه عندي. لا مو مرة مو بشكل مرة كبير عارفين. ايوه ايوه خلينا نحطه. عارفين منها ننوع وكذا. منها ننوع يا جماعة اخر. ما فوت شيء ان شاء الله ما فوت شيء. واضح بالكف ذا عارفين راح نواجه شيء جدا قوي. الكف ذا راح نواجه شيء جدا قوي. من هنا طريقنا يا جماعة خير. والله الشيء هذي اللي تطير مرة صعب عارفين مواجهتها. سكاف والله ما شافوني. لو معي بريت راح تكون يعني اسهل بشكل كبير. بس عشان مو معي بريت هالفكرة يعني صارت أصعب. يعني مواجهتهم راح تصير أصعب على اللي واجهته. أما لو معي بريت أو معي إريت عارفين الناس اللي يقدروا عندهم خاصية اللونج رينج يعني من بعيد يستخدم القتال وكذا. أكيد يعني الأشياء اللي راح تكون أسهل. Won't take long. Keep it up. Get in there. The pleasure's all mine. Try it. Time to cut some butt. Think I'm all warmed up. روح البنت دي تشوفها كذا تحسها مي مرة قوية. يوفي مسكناها قوة قوية صراحة. Are you sure? We're going the right way. We're almost there. Once we get to the top, we're going to take the right way. Or not? It's obvious the right way. والله اللعبة دي أنا أشوف أنها يعني كانت راح تكون من أجمل الألعاب لو كانت مدبلجة مرة صراحة. No need to worry. I've already found one. كنت حس كأنك تشوف مغامرة على سبيس تون لو كانت اللعبة دي مدبلجة. والله كان حيكون شيء جميل. More climbing, but hey. مع إنه سبحان الله يعني سكوير إنكس عندهم لعبة مدبلجة اللي هي لعبة الأفنجرز. عارفين ليلة بالحقيقة كان زي كذا يعني سهل إنك تطلع تتسلق بالحبل. أبدا مو زي كذا سهل. تخيل يعني لو تبغى تتسلق زي كذا بحبل عارفين كم بالحقيقة. والله حتطول ترى وما راح يكون شيء سهل. أنا عندي والله يمكن ما راح أقدر أكون صريح معاكم. بس لكن بالألعاب كذا يوريك إنه إيش يعني بسرعة كذا. هذا الحبل يلا تسلق مع الحبل عارفين إنه شيء سهل. بس صدقوا شيء مو مرة سهل. يعني يبغى له قوة ذراع عارفين كيف. You're mine. Keep it together. Let me handle this. Yeah, you got it. Bingo! Come on. Oh yeah, خذ والله اللي دار إنه ما راح يكون سهل. No way. بس بليه ثواني بيرت وبيرت كلاود عنده قدرة رهيبة. فهنا كانت مدريش مود. إيوة دي برايم مود. إحنا نقدر نطير. شفك رهيب رهيب كلاود صراحة.
خلوني أعالجه يا جماعة خير. كلاود يس. إن شاء الله ما فوت شيء وراء. والله هالشيء ذا واثنين منه كمان. حلو حلو. كيف كذا يا لطيف الطوه. تري عاجز الحين أول مرة واحد يموت علي. كيف كذا ما هو كانت صحته مرة. ولا ذول جدا أقوياء والله مرة شيء غريب صراحة والله مرة شيء غريب قسما بالله. والله بدري يا جماعة تأخذ أقدر عاجز ولا لا خلينا نشوف الحين. لطيفة هم مزعجين والله. items full اوكي دخل نحط هذه ال 3000 او لا فل اي والله تقدر لا والله ما تقدر والله قاعد احاول انت تهمين انا اديت احد بالغلط تبغى اديها كلاود ساكن اعطيتها هيوفي سالفين عادي بقدر عليهم ان شاء الله بس انا مستغربه يعني كيف كذا يعني هو صحته كانت مره يعني انخفضه والله ما ادري السلام دخلنا ستاغرد بلود باث ان شاء الله حتنهي الضربه دي اللي اسمها بلود باث طريق الدم الله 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 كفو والله نعاجد احنا اخوان خذها كلاود الحمد لله اي والله شكل الحجر اللي اديته اياه اي والله يا جماعة الخير كنت حاسس قسما بالله اني كنت حاسس انه الحجر جدا كارثي كذا في له زي اللعنة انا ما شفت اللي تشبيه 4-5 قلت له شكله عادي لا والله طلعت تشبيه لازم تكون يعني زي ما تقولوا شيء بال عارفين شيء كذا يعني 5000 4000 عارفين كيف خلونا نجي هنا عند الحجرة الزرقاء. أو الخضرة هنا. فاير اند ايس ايوه. لو كذا أفضل الحمد لله. وكان مرة شيء كارثي صراحة. كيف ضربوا عاطل موت. والله ما ادري مين اللي يبغى يلعب زي كذا ها يا جماعة الخير والله ما ادري مين اللي يبغى يلعب زي كذا بالحجر ذا ضربه ولا على طول ميت خلونا ناخذ الصندوق ذا ان شاء الله سيف جديد الكلاود هو ذا اللي نبيه كافة يا جماعة الخير سيف جديد سيف جديد لكلاود خلينا نشوف السيف ذا ما شاء الله بالاتاك اعلى وشوف الضربه ذي يا ساتر استر مره شيء جميل صراحه بليد برست ضربه رهيبه والله اكيد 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 حتى شكله رهيب والله ايش نبغى نسوي احنا هنا خلونا ندي يا جماعه الخير ماجيك اتاك باور اكيد اكيد اي خلنا نجيب هذه يا جماعة الخير هو هنا انكريس ذا ليميت شارج اوكي يعني اعتقد المدة اللي تخلي فيها العدو ستاجرد هنا تطول اكثر اظن ماني متأكد والله والله ما افتكر الجزء الماضي كان فيه ترى طريقة من هنا ومن هنا ولا شوف ايش فيه ما افتكر الجزء الماضي كان في سيوف قد كذا الكلاود والله ما افتكر
مرة شيء جميل والله إن الجزء ذا فيه مجموعة كبيرة من السيوف، حلو كيف يعني مو بس واحد أو اثنين. والله الماضي كنا نفتكر فقط اثنين، الجزء الماضي كنا نفتكر سيفين فقط. يعني متذكر إن السيف ذاك الكبير على فين أول سيف يعني ظل معايا أغلب اللعبة. أما بالجزء ذا ما شاء الله شو كه سيف ورا سيف ورا سيف، مرة شيء جميل. الله خلونا ناخذ الاشياء الطيبه ذي، واضح اني فقدت الاشياء الجانبيه. والله نفس الف من هنا، نفس الف من هنا، شايف انه بدك تلف من هنا عارفين يعني مو لازم انزل واطلع، خلاص من هنا الف. جيتينا انا اعتقد ابغى انزل هنا دحين. ها جيتينا يا جماعه خير، والله ما ادري جيتينا ولا لا تحت. ما ادري جيت ولا لا، اعتقد ما جيت، بس خلنا اطلع هنا اشوف ايش فيه. والله ما ادري ممكن كل الطرق تؤدي على فكره بالنهايه الى نفس الطريق. الجزء ذا ما شاء الله يعني فيه تسلق كثير، بعض الاحيان والله اقول له اطلع على فوق هو مو راضي يطلع. التسلق صراحه من جد باللعبه ذي يعني زي ما تقولوا نقطة بسيطة يعني عارفين كيف يعني سلبية. ما ادري والله احسه مرة بطيء صراحة بالتسلق اكون صراحة معاكم. الحين عندنا طريق من هنا، حلو حلو عندنا حجرة هنا. خلنا بس بلها بسرعة يا جماعة اخر احط الحجرة الجديدة بما انه عندي خانة. هذا ايش يسوي ذا؟ والله ما ادري ايش هو، ردوس يعني زي ما تقولوا يضعف شيء معين، والله ما ادري ايش هو. بس كانوا عارفين الطاقات على اليسار ما يمسها. بس والله ذاك الحجر مجنون قسما بالله. اعتقد اللي يبغى تحدي باللعبه، اللي يبغى تحدي باللعبه يستخدم الحجر هذاك اللي يضعف لك الصحه بشكل كبير. يخلي لك اتش بي من 3000 الى 50، شيء والله مره مجنون. السيف الجديد ده اقوى من ناحيه الاتاك زي ما شفتوا الطاقات وكذا، اقوى من ناحيه الاتاك. الحين اكيد راح نشوف ضرر اكبر. الطيف عندنا تنين يا جماعه، والله شوفوا قديش يخرب بيته دراجن. اي والله ما كنت ما كنت امزح يا جماعه خير من جد تنين. وريني فين الضربه الجديده، هي ذي بليد براستي وهذه هي يا جماعة. خلنا نستحتاج عددين، وانا معدي عددين بس مدري ممكن ما اكتملت لسه، خلنا نشوف. والله المفروض اكتملت، خلنا نجربها. لعلم خيس يا السلام جت فيه هو بعيد. والله مرة شيء جميل. خلنا نشوف احنا قريبين كيف الضرر. رهيبة والله شكلها مرة رهيب. ساتر والله النار لما طلقها طلقها بسرعة. هذه لطيفة الحركة، كنا نقرب ادي الضربة ذي كروس سلاش 100% راح تنهي ان شاء الله او تخلي ستاجرد. لا والله لا كذا ولا كذا، غريبة صراحة. خلوني يس كلاود يا سلام كلنا استقرد. والله بدال اجيب السامي بس ان شاء الله بقدر عليه. بدال يا جماعه خير اجيب السامي، خلونا ندي الايس، ايس اكيد يصير ضرر كبير. اوكي كلاود ادي من الضربه ذي. بريف هذه راح تنهي ان شاء الله. ما نهيته بس هو ضرب كبير ما شاء الله.
انحرفت من النار. هنا هنا الله الله. رهيب السيف الجديد، رهيب صراحة. بس من ناحية التصميم جميل، والله جميل. بس مدري والله إذا أجمل واحد من ناحية التصميم. شكله جميل والله، بس مدري والله إذا حط أجمل واحد من ناحية التصميم. Some of their kids and grandkids probably work for Shinra. Oh, huh. I had never thought about that before. Gotta be a way to get down. خلونا نأخذ اللي بالنص، واضح كل واحد يروح له مع زحلاقة. بس والله عجبتني حركة إنه الحجار ورا كلها باين، عارفك يا الستة، مرة شيء جميل. هذا حب من هنا. والله ما أدري، نفسي أرجع قسما بالله. ممكن كل زحلاقة توديك مكان معين. إي والله ليه يقول لي متى نرجع؟ نرجع؟ لا والله خسارة. لا والله ممكن مو كل زحلاقة توديك مكان معين. يا جماعة خير. هو مو كان في أكثر من، أنا أقول له زحلاقة، هو مو في أكثر من فتحة كي تنزك على تحت. كان في ثلاثة، ما تدرون ممكن واحدة تودينا الطريق كذا يعني سري أو مخبأ سري، والله ما أدري. شايف أكثر من طريق والله، والله شايف أكثر منها. يا جماعة خير، أكثر من فتحة ندخل من عندها. خلوني أجرب ذي، أتوقع كلها تودي لنفس الطريق. شوف شايفين هذا تجيبك هنا، وهذه كمان، هذه دائما لازم أحركها. بس كلش ابغى احركها. هذا اسرع شيء يا جماعة اخر، ما اقدر اسرع من كذا. الحبل ما راح يوصل، بس انا ايش ابغى اجيبه هنا؟ ممكن عشان اتسلق. اوكي اوكي لا. جي ستة، واضح المكان ذا راح نواجه فيه بعض الوحوش. بلهي ثواني يا اخوان، هي اللعبة شو تقول لي بالضبط؟ Make the noble reactor to fight Mr. Miriaki. في واحد اسمه مستر مرياكي يا جماعة خير، لازم نقابله. والله دارني نطقت الاسم غلط، بس ايش يعني مشوها. هنا مكتوب ستاف اونلي، يعني فقط العمال يدخلوا هنا. الباب ذا كان مكتوب. He and Viceroy Saruf are the whole reason we have an interim government in the first place. باب مفتوح. This whole team is made up of nothing but ID card. You need ID card. We decided to give Shinra the finger. Kind of like you. بس الطريق مو من عند الباب هذاك، الطريق من هنا. ممكن من هنا تروح تجيب الكارد. بعدين ترجع للبوابة ذيك اللي ورا. So what do you say? Wanna join up? I'm dead serious, you know. I really think you'd like it in Muay Thai. Could bring the whole gang even. We'll start our own spec ops unit. The Yuffie Recon Patrol. Shinra will be afraid to even speak our name. They'll stand in awe of the bear ninja who leads their loyal minions. And tremble in fear when they see the wire peeps coming in hot. People will be banging down the door to buy our film rights. Your stunned silence says more than words ever could. I knew you'd be on board. Please shut up. والله كلاود صراحة يعني بدعوا والله بتصميم وكذا، عارفين كمقاتل مرة والله شكله رهيب صراحة، أو شخصيته كذا إنه ما يدي أحد وجه، مرة شيء يعني الثقل اللي فيه عارفين مرة جميل صراحة. كل صراحة معك كان ذي قاعد تكلمه دوبة قال لها shut up. دنجر، المكان ذا خطير، المكان ذا خطير.
مكتوب هنا على الفيلم انه المكان ده خطير. Ceasefire, though? That's what they say. Still, doesn't mean we are. And it makes no difference to them either way. Come on. We gotta find Murasaki. Right. This is it. There's no turning back. Why'd they do this? No one told you anything? No, nothing! I had no idea they were planning an operation. I should have been here. Should have done something for them. You've done tons for us. Remember that. والله بدي يطلع جزءها كبير باللعبة، عارفين يعني شخصيتها مهمة باللعبة. يوفي والله بالبداية يو والله كان على بالي بس بنشوفها قليل بعدين ولا عاد نشوفها. طلعت ما شاء الله عارفين يعني لها جزء كبير باللعبة. حيين يا جماعة الخير. ما عمري انتبهت والله كل واحد من شجرة المهارات حقته يعني له شكل كتيب يعني عارفين خاص فيه والله كلها تصميمها جميل والله. شوفوا كلاود السيفين، تيفا الصندوق ذا، يوفي شوفوا كيف على نفس سلاحها، بيرت الرصاص مرة والله الكتاب حق بيرت شكله حلو. هذه مين هذي؟ ريث ما ادري هذا ايش صراحة. اوه شوف ريت كذا ما اعرف كيف عليه يعني عارفين سن كذا عارفين كيف كبير ولا هذا زي كذا عارفين القط زي الله زي الشطرنج كذا عارفين. المهم خلينا نجي عند كلاود هنا. الله الله فتحنا قسم جديد، فتحنا قسم جديد. كم تحتها جدي هذه؟ انكريس دامج ديلز ونستاجرد انمي. والله شيء جميل انكريس بنشر مود. اوكي ملازم لازم يا جماعه تعرف تفتح دي عشان ما تعرف تفتح دي العدو لما يصير استاجرد دي هذا هذا تقول له ضرر ما يحتاج. هذه يا جماعه الخير هذه العدو لما يصير استاجرد الضرر يزيد 3% دحين صديه. فاير ماجيك ولا ما استخدم الفاير ماجيك انه والله نفس جاب الضربه ذي حقت كلاود ريد احسها رهيبه. بس خلي يجيب ذي خلي يجيب ذي بعدين ان شاء الله يجيب ذي. الحين خلونا نجي للتيفا لينوت اناف انكريس كريتيكال هيت الضربه المباشره ضررها يزيد انكريس ماكس ام بي انكريس مدري ايش بفورمينا والله مدري والله على الطيب حاول اقراها ها صدق عبد العزيز ما راح اقول الصراحه خليها انكريس ايوه خلونا هذه يا جماعه الخير عدد الام بي صدق ما ابغى افتحها عشان بس اني فاهم يعني عشانها كمان مهمه عارف واضح. خلونا اخر شيء نفتح اليوفي انكريس دامج انمي بارت هذه او ضربه هي وكلاود اديني اديني لو بس بس ان شاء الله قدام او اقدر افتحها والله ما ادري ايش خلونا نجيبها. يس احنا كذا بالسليم. خلونا بالهاجي هنا شفت في شيء ولا اي والله ابغى اشتري لي من ذي هذه ايش هذه 700 لا ابغى من ذي ابغى من ذي هذه 1500 هذه 1500 خلونا نشتري من ذي يا جماعة الخير. 7 ايوا 7 طيبة ايوا بس
اعتقد في سلاح فوتته للبنت ذي يوفي، ان شاء الله عند اقرب بياع راح اشتري السلاح حقها. الشيء الحلو باللعبة ذي السلاح فوتته لا تشيل هم، روح عند اقرب بياع وراح تلاقي عنده، عارفين؟ شيء جميل، شيء مرة جميل صراحة. والله مو صعب تفوت الأسلحة، معلش مو صعب انك تطلع الأسلحة قصدي، وعلى السلاح نفسه مو صعب انك تطلعه، دائما تلاقي امامك. بس الله يهدينا، انا هذه سلاحها ما ادري كيف فوتته، والله ما ادري كيف، اعتقد كان امامي وانا فوق، كيف بس اخذ يمين ما اخذت يمين، عارفين؟ يعني شيء بسيط قصدي. بس ما عليكم، قدام اشتري ان شاء الله. يلا الطيف هذا، هذا كي تحسه كأنه اخر زعيم، ليه لو اقول لكم اللعبة الفلانية اخر زعيم في هذا هو، صدق راح اصدق، يعني من جد كي تحسه اخر زعيم بلعبك، عارفين؟ يخرب بيته، خلوني ندي انفينيت اند الضربة ذي، ولا عنده يمين ويسار، خلوني اركز على يده اليمين. لا علم خلص، الله الله. حلوين الحفاس الثاني، اخر عنه ايش قاعد يالف ذا، اختفى اختفى يخرب بيته. والله ما ادري ايش سوى فينا، شايفين فينا عندنا اسهم خضراء حمراء على تحت، والله ما ادري ايش هي. كلاود، كلاود قريب يسوي ضربة رهيبة، خلونا نجي نركز على كلاود شوية. هم صاروا اثنين، والله كأنهم صاروا اثنين. قلتكم تيجي فيه من هنا الضربة دي ولا قرب؟ خلونا نقرب، خلونا نقرب يا جماعة أخي. هذه الضربة مدري ايش هي، والله ويند مكتوب رياح. خلوني اجرب، ايوه خلوني اجربها فيه هو نفسه، او هو نفسه ما اقدر، اخرب بيته. خرج اليد اليمين، ساتر استر، اداني ضربة سوت ضرب كبير، يخرب بيته. ثواني ثواني ثواني، لازم اعالج كلاود، لازم اعالج كلاود. ايتمز كلاود، كيف خلنا نخش بذا. اوكي اوكي ان شاء الله بدي تنهي، ان شاء الله يخلوها فيه هو نفسه. والله ما ادري كيف فجأة صاروا اثنين. خلوا ركز على تيفا عشان قريب تصير ضربة حقتك، حقت الدبل. حلو حلو، اوه انتظرك دبل ذحين. طيب ايوه في هو نفسه على فكره، دبل ضربه رهيبه صراحه. We gotta find Murasaki. ما ادري كيف يخرب بيته فجاه صار اثنين. الحين مارازاكي يا جماعه الخير يجب ان نجده. Oh my god. That thing must have done this. I doubt it. They were shot. عارفين هذولي في احد طلق عليهم. تيفا كانت تقول انه الوحش هو اللي سوى فيهم كذا. كلاود قال ما اعتقد انه سوى فيهم زي كذا، واحد طلق عليهم. هو ذا اللي نبحث عنه. Ha ha ha.
Tifa. It's okay. I'm okay. Hey, I think we found our guy. We need to check the inside. There might still be survivors. Yeah. I don't see anyone. Okay. Yeah. And there. Huh? Kate Sith? Ah, Yuffie! And where might you be? Back room off Mako storage. You? Town hall still. Thought I might be able to do something from here, so I tried accessing the reactor terminal. Anyway, did you find Murasaki? Yeah, we did. He died in a skirmish with Wutai. He... what? Then we don't have much time. We have to reach the terminal in Shinra Manor before word gets out. You've got the key card, right? Yeah. Good. Then slot it into the console. I'll work my magic from here. Should have that gate open before you know it. Get in there, my son! I'll go ahead and look for the terminal. See you there. Meet at the manor. Got it. Cheerio! See ya! Let's go. Well, you heard them. Time is of the essence. We need to find that terminal, ideally before they get back. Yes, sir. You stay behind and wait for them. Once they arrive, you can put that nose of yours to work. Follow our scent right to us. You gotta admit, you're the best one for the job. I will concede you have a point. Then let's get a move on. Oh, who will be the leader? طريق غيره. Hold R2 while moving. Troll يا جماعة خير عشان تدحرج. No need to روح ناسي القط هذا إذا كان موجود. بالجزء الماضي ولا لا والله ناس بس اعتقد كم في اعتقد والله ماني متاكد. هيد تو شنرا مانر مو من هنا ومن هنا وبقعد انتحر زي كذا ها طول الوقت ما كان زي كذا هو اولي وكان زي كذا يمشي والله ما ادري ممكن كذا اسرع سيرش فور تيرمينال تيرمينال يا جماعة لازم نبحث عنه المفروض انه هنا they pulled out all the stops decorating this place definitely هنا فكرين
هنا بالحلقة الأولى لما دخلنا على سفراس يا جماعة الخير ولقيناه قاعد يقرأ كتب. I'm gonna go out on a limb and agree with you there. The village is practically drowning in a sea of black robes after all. So what if it is? Well, it would add weight to the rumor that Hojo used to conduct experiments here. Doubt it's just a rumor. أعتقد بروح مع المصعد والله ماني متأكد. في هذا البيس متى افتكر؟ ايوه صح صح مش نصح من هنا. Kinda creepy. This a kid's clubhouse. Oh, I think it's a bit more dangerous than that. But no bother, I'll protect you. Hello and welcome to Shinra Manor. Trespassers. Hojo. I don't know what it is you hope to find here, but I'm afraid this facility has been abandoned for some time. Everything of value is gone, but please feel free to poke around. Ah, it's not him. Just an AI caretaker. That said, this facility has always had a place in my heart. I must insist that you leave it in the condition in which you found it. And with that in mind, I won't keep you any longer. Thanks for dropping in. That was a sore one. Don't walk into the light, Barrett! That shithead is gonna get it. I think we're trapped in here. Like rats in a cage. No squeezing through those bars. Huh? That duct, however, might just fit a cat. Sit tight, I'll have you out in a jiffy. Moving through dust. Pressed R2. You're not sick up to dahrish fakat. قريب ليه بكره ما اقول لكم من الاشياء الجميله باللعبه دي انه عندك اكثر من شخصيه قابله للعب. شيء جميل والله ما افتكر لعبت لعبه فيها الكميه الكبيره دي الشخصيات القابله للعب. يعني عارف يعني تمشي فيه زي كيف تلعب فيه والله شيء جميل والله والله دحين كاني انا متنقل زي كيف العب وكاني اللعبه ديك حقت القط ستري. شيء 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 جميل صراحه. والله ما لعبت فيه الا قليل القطة ذا فناس الابيليتيز حقته كيف كفو وجلده. با عارفين في شيء اسمه باد مود كنترول. هنشوف كذا Use your mode L to look for a way to free Aerith و برت. كيف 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 كان يقول تسويها؟ طيب جبنا الصندوق دحين. هل هذا ذاك كيف اجيب البكتشو الكبير ذاك؟ او كذا. Hey, cat. How's it looking? Do you still think you can get us out of here? ثواني ثواني حطلعكم من هنا. هولد ار 1. ايوه المفروض في ذي. ايوه ايش اسوي عشان افتروب مربع؟ كيف ما جت فيه؟ غريبه والله. والله المفروض تجي فيه. يا لطيف شوف كيف بطيء. يخرب بيتك والله يا بطيء. يا ساتر.
نجرب من جديد. قريبة والله ما جت فيه، المفروض تجي فيه. لا والله بقرب أقرب، أنا أقرب. أكيد دحين تجي فيه، مصيبة لو ما جت فيه. Just you leave the problem solving to me, eh? You're in safe paws now. هنا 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 كيف نجي؟ كيف تجي من ورا ولا كيف؟ أبغى أنزل منه والله نفسه أنزل منه يا لطيف أخو بطيء. أوكي مدى أدخل من هنا لورا الله. أوه من هنا أوكي. خلوني أيوه. في زر هنا يا جماعة الخير. من عنده. والله ماني شايف. أعتقد لازم أقرب زيادة أخذ من العلم. نبادي فيه إن شاء الله. أعتقد شيء له، أيوه والله زي ما توقعت. خل نشوف يا جماعة آخر السلاح الذهبي ذا. إنه سلاح ذهبي. والله مرة بطيء صراحة، والله اعتقد بدك تنزل منه بس والله ما ادري كيف. انشب تعرفين، او ممكن ما تقدر والله ما ادري. الحين طريقنا من هنا بس خلينا نشوف هنا ايش فيه. واضح لازم اجيب البكتشو الابيض هذاك هنا، ممكن احتاجه هنا. Error detected. Service suspended. So near and yet so far. Try throwing boxes. هات ذا، ايوه في شيء لازم ارمي عليه الصناديق يا جماعة الخير. المواصير ذي. وبسهم على فوق تجيب، وبسهم على فوق تلغيه، اوكي. بس والله ما ادري ليه كذا جدا بطيء. الحين خلنا ندور الصندوق هنا، هنا في صندوق. اعتقد ابغى اجي هنا، اعتقد ابغى اجي هنا. والله ان شاء الله يجيبه، نقول ان شاء الله انه يجيبه البطل. لا ما ابغى ارميه. ايه ثواني ممكن لازم اقرب، عشان شفته كيف جيت هنا ما جات. ايش لازم اقرب هنا، نقول ان شاء الله هنا يجيبه على هنا. ايش تسوي؟ ما ابغاك تحطه هنا. والله ما ظنيت راح تيجي، واضح لازم اقرب زيادة. اقدر اشيل دي. عارفين هذا اللي امامي. Error detected. Service suspended. لا ما تقدر. والله ما ادري يا اخوان بعيد انا لسه، كيف برميه هنا؟ والله ما ادري كيف، خليني ارمي اشوف. ايوه زي ما توقعت ما توصل، مالت عليك. ايش بسوي انا؟ وزي كذا.
Inspection complete. كيف على طول جبتها؟ كل عليك فقط ترمي هالفين. أبدا ما طولت هنا أبدا. والله الحمد لله أنه في أدت يا جماعة أخر. أقسم بالله طولت هنا، ما أدري ليه العبيط مراضي يرمي ساعة علي. أقول أرمي هنا يا بحال، أرمي هنا مراضي ما, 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 ما يوصل على الفكة، بطيء وما يوصل. عمي فارقنا بس يعني إنك عسس إنه شيء كيوت، فارق بس إن شاء الله ما عاد نشوفك. لا في صناديق هنا. واضح لازم نعرف كيف نجيب البيكاتشو الابيض ذا، بس ليش نبغى نجيبه السؤال؟ ليش نبدأ نجي عليه هنا؟ حط لي الصندوق. الله ياخذك، حط لي الصندوق بك تسيبه بس. والله نبدأ نشوف ايش فيه، ليش ما نقدر نروح هنا؟ ليه ما شفنا نقدر؟ ليش حط لي صناديق هنا؟ خلونا نشوف طلعت هنا وما تقدر تطلع هنا. طب خلونا نرجع لهنا نشوف. Time to die. About time. Yeah. Want some more? Catch you slipping. Joke on it, asshole. I'm counting on you. I'll show you what I can do. Go on. We're done here. صدق ويرث ما شاء الله عندها 3 عدادات زرقة حقت القدرات ذيك، العدادات الزرقة هي عندها 3. والله ما ادش مديها بس عندها شيء مخليه 3. انو هاو ذس اندز ليت جيف ات تو ذم هاو ذس ترايد تو وارن يا كفر يور ايرز. Go for the throat! Whoopsie! A 5-star performance! Insufficient power. Generator on standby. واضح وضح الشمس هذا زي ما صقع. Talk about a hard landing. لازم احط شيء هنا اجل. والله كان لازم احط شيء هنا. يا واضح واضح الحل، شيل الصندوق ذا احطه هنا. امسح معاكم. لا واضح هذه اللي تسحبها. عرفت حطيت خلاص العربة دي هنا، الصندوق ذاك إن شاء الله ما راح ينكسر. ولكن قدمت من زيادة بلا، خلنا نرجع شوية ورا. مدرى كنت قاعد أمشي على بالي فجأة اللعب راح توقف. وريني كذا. مو من هنا يا ابن الحلال. فهم على شيء يا جماعة تأخر. كابل من هنا استدعى الصندوق. استطلع لها مو من هنا. يا سهلة. أوه جانا 2. أوكي. هذه سهلة دي عندي. أصلا عرفت له هو إيش؟ حرك الهزاز اللي تخيله على تحت. الهزاز اللي حبيب منك تنزله على تحت. يعني يجي يطلع لفوق. تعرف النظام بالبداية. الحين الرمي ذي بالله والمفروض انها جات. خير وما جات. والله ما ادري كيف. هنا طيبي وكذا. اكيد هذا راح تيجي. وما جات تخيل ابغاها فوقك. عرفت النظام. لازم تحطها فوق الشيء يعني فيك. فوق الهدف يعني المطلوب يعني.
متأخر عني من شايف. آه إيش رأيك هنا؟ الحمد لله. Thank you. Don't mention it. All in a day's work. من هنا كلتكم طريق نعتقد هو من هنا. بس مو كان في شيء أبغى أسوي عند الكمبيوتر ذاك والله ما أدري. أعتقد أن هذا كله سويته. عارفين هذا كله سويته عشان أحرر تيفا وإريث. مو تيفا إريث والثاني ذا إريث. يوم شايف ما فوت شيء والله إن شاء الله ما فوت شيء والله. Your turn now. All right. Watch and learn. You got this. I'll take care of them. والله كان على بالي عنده ثلاث عدادات من العدد الأزرق بس لا طلعت غلطان. أعتقد عندها قدرة تخليها ثلاث عدادات. تخلي الكل التيم كله ثلاث عدادات. والله مدري ايت واحدة. Don't give up now. Someone looks kind of shaky. Gotta go for it now. والله مدري ايش سويت يا جماعة تأخر بس سويت كذا زي القدرة. أعتقد ادتني زي البف كذا زي يعني زي ما تقول القوة الإضافية عارفين. كل حد تقول لازم أصيد الشيء ذا اللي يتحرك. وريني كذا والله شكله دحين يعني زي ما تقولوا أصعب مرة نرمي فيها أشياء. Red generator. لازم اعتقد try throwing the moco to the moving unit. اعتقد لازم اطلق على المحرك الاحمر اظن. اوه اوكي ورينا كذا ان شاء الله اجيب الرمية ذي. جيبها من هنا. هل يجيبها من هنا؟ نقول ما يجيبها. شفنا اعرف ازاي ما يجيبها. كيف بجيب هذه انا؟ كيف بجيب هذه؟ مو هذا الشيء قاعد تأكد علي. ولازم تستنى يا حبيبي. اوه كذا بحط على ذا. والله ما ادري كيف بجيبه. هو واضح حطه على ذا وهذا يطيح. اي أيوة والله واضح. اوكي اوكي عرفت النظام. بس السؤال هو انا كيف بحطها على ذا؟ فيه جبتها. والله ما ادري اذا وقعت عليه ولا لا. الصندوق اذا وقع له. لا والله يا معلم سبب له صدفة. بس كنا لسه لازم. ها والله كني ما خلصت لسه. ليه اخي المفروض صح ويعطيني العافية. والله شيء غريب. Error detected in power generator. Lockdown protocol engaged. خلاص عرفت. Administer accelerant to red generator. بلهم المفروض صح. ممكن لازم اثنين. ممكن لازم اثنين. يا جماعة تأخر ممكن لازم اثنين. والله ما أدري كيف جبتها أول صدفة قسما بالله. صحيح نحن راح استناها تقدم. استناها تقدم. حلو جبتها بالشركه. لو اثنين اثنين من اثنين. يا سلام اللمبه شفتها ولعت. خير عني ان شاء الله ما عاد نشوف ذا البيكاتشو الابيض. خلاص الحمد لله. يور ستور باور. اوكي
سيستم سوينا عاد تشغيل له فخلاص نحن نقدر نكمل. ليه ما اقدر اروح هنا؟ عندكم شيء؟ خلونا نواجههم ذولي. Oh, you gon' feel this! Meow, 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 meow. Let him have it! Yeah! I'll do it! Ooh, gotta learn! Get him! Don't say I didn't warn you! Golden opportunity right here! Don't stop now! راح الضربة دي حقت رهيبة والله. أحب أسويها والله تجيب أكثر من واحد. والله والله رهيبة والله. والله برت مرة صراحة شخصية رهيبة من ناحية القتال وكل شيء رهيب والله مرة يعجبني. Insufficient power. Generator on standby. Ah, sounds about right. Switching ventilation system to maintenance mode. Enabling duct access. Please commence on-site inspection. According to this, that generator's somewhere upstairs. Well, nothing else for it. Back into the air duct I go. Sure you'll be okay? Positive. I'll be in and out before you know it. Don't have too much fun without me. طيب يا جماعة آخر صراحة أنا راح عندي الحلقة هنا واضحة بداية الحلقة القادمة راح يكون عندنا الشيء نرميها بالصناديق وكذا. إن شاء الله راح نكمل الحلقات القادمة كذا وصلنا إلى نهاية حلقتنا دي. الله يعطيكم العافية على المشاهدة. أتمنى أخوكم عبد العزيز كان خفيف عليكم. أتمنى حلقة دي نالت إعجابكم وإن شاء الله أشوفكم في الحلقات القادمة في أمان الله.